آز کل یہ سانے نکھن منز کرنو شیون گیون مزرات با بانگڑا پوچھ ترامی شہ ترامی اچھن کنے اجازت اچھن کنے دلیل از قرآن از محمد صلی اللہ علیہ وسلم مزرات کنے دلیل اختلاط کے مرد و زنست کنے دلیل گیون است کان دلیل باجوائی نست کان دلیل کامد ایک وہ بدیم ہو واللہ شو اپوز بنا والله شو زندگی سو شو اپوز ونن تہی تہ شو گمراہ کرن پان تہ شو گمراہ گس اد جاونا شو نہ کہن دلیل اد بانگلا شو نہ کہن دلیل نسن شو نہ کہن دلیل مسلمانو تہی کہ رو یہ کچ سون تہذیب یہ کچ سون روایات یہ کچ سون کلچر اسے دت پنن اک تہذیب اک اسلام سو تہذیب یہ رو وس تم روایات یہ رو وس سو تمدن یہ رو وس یہ شو سون تہذیب یہ شو اسلامی تہذیب آج کل چھٹیاں ایون سجاونا کوڑی ایون ان مرد ایون ان دعوت اس پہ پچھ ایون سو خسر ان خسر تی شو رات اس گیاون مرد تی گیاون زنی تی گیاون مول کرن کوڑ سے جھکٹ کوڑ کرن ماج سے جھکٹ انا للہ و انا الی راج یہ سن اس معاشر اس کیا بینے اچھو زوال چھنا وین کس امی زوالوک سبب چھ اس پین پانے الحمدللہ نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة والله عزيز حكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك علما نافعا
وعملا متقبلا ورزقا حلالا طيبا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. بدل سے دل چھوئی بدل فهم چھئی بدل چھچنی نظر جوانو. بدل بیانا بدل زبانا سکور کن چھوئی سخر جوانو. بدل سے دل چھوئی بدل فهم چھئی بدل چچنی نظر جوانو. اللہ کر کری سرش نامون خدا رسول خدا مشت گو. اللہ کر کری سرش نامون خدا رسول خدا مشت گو. یہ کم سے تروی محبت سن یہ کم سے چووخ زہر جوانو. بدل بیانا بدل زبانا سکور کن چھئی سخر جوانو. ریکارڈ بوزی نندر پیوان چھئی ریکارڈ بوزت بیدار سپدان. ریکارڈ بوزت نندر پیوان چھئی ریکارڈ بوزت بیدار سپدان. خدا یہ کرنی نصیب چشمن مشید اندر سحر جوانو. بدل بیانا بدل زبانا سکور کن چھوئی سخر جوانو. سری تعریف اللہ تعالی حق ایم اللہ تعالی ہن یت بابرکت مجلس اندر جمع گسنک موقع فراہم کر یہ جمع گسن کرن اللہ تعالی پنز دربار اسمز قبول. درود سلام سن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہم صلی وسلم علی نبینا و حبیبنا محمد و علی آلہ و اصحابہ وسلم تسلیما کثیرا کثیرا. حمد و سنت درود و سلام بعد اشو ان کس مجلس نکھا سندر مجتمع سب دیمی تھے. یہ مجلس شے دیگر مجالسو نش اخ منفرد مجلس. یت مجلس نکھا سندر چھئیس ابتدا سندر خطبہ نکاح تلاوت کرن. ات خطبہ نکاح میں چھ اس قرآن کریم چور آئے مبارکہ پڑھن. گڈنک آئے مبارکہ اس خطبہ نکاح سندر چھ تلاوت کرن. یہ آئے مبارکہ چھ سورۃ العمران اکھت دویم آئے مبارکہ.
دوئم آئے مبارکہ یوسیس اتندر تلاوت چکارن یش سورہ نسو گوڈنک آئے مبارکہ ترئیم تصوریم آئے مبارکہ یوسیس خطبہ نکھا سندر چھ تلاوت کارن یمچ سورة الاحزاب از آئے کریمہ اکست تھم تو دوست تھم آئے کریمہ اختصارن کرو یمن سورن آئے مبارکہ نود مانت مفہوم توندس خدمت سندر بیان کرنچ کوشش گوڈنک آئے مبارکہ یوسیس تلاوت چاہت اندر کارن رب فرماون یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون مانا گو اے ایمان والو اللہ تعالی اس کھوچو یوسا تمس رب اس کھوچو نو کھاک ولا تموتن الا وانتم مسلمون بنا سا مرزو تتام بنا سا کرزو موت ست ملاقات تتام مگر یل توی موت ست ملاقات پی کرن توی گسو آسن مسلمان یہ گوڑنی کی آئے کریم حکم مانا لبزی مانا بظاہر چوباسن ات آئے کریم آسن کہن تعلق نکاسیت مانا بوزو چوباسن اچھن نکاسیت کہن تعلق مگر یہ گہرہی اندر یعنی ڈپتس اندر چھس واسن ایم پت چو فکری تارن کہ ات آئے کریم آسن گہر ربط تعلق نکاسیت کت پٹ اصل چو رب یہ مسمین اس باعث ونن یہ مسمین کس نکاس سب دیو میانے مسم شیر سیت اس دم ہز دعا اتنی خصمز دینس برکت پروردگار اتنی خصمز کرن خور عطا رب کائنات رب العالمین تین میں سمز بوئی سلامت بیتین میون رب میانی مسم شیر سلامت خور و آفیت اسمز تین اک رب کائنات یہ شک دعا سوان مگر گزارش کرو قرآن چوانن میانی بائی بی میانی مسم شیر اس قرآن وانن من دشونی يا أيها الذين آمنوا اتقوا الله ساسا خوزي الله تعالى غوڑوان مينز بويس رب ساسا خوزي الله تعالى حق تقاتي يوتا تمس رب اس خوصنك حق چو امس كيازي الله تعالى ونن سخوزي رب اس يوتا تمس خوصنك حق اصل چو رب مينز امس بويس ونن نکابات چه چه پت کیا ذمہ داری ہوئید سب دن واجنی نکابات چه چه پت کیا ذمہ داری تکیا حقوق امس گر واجنی تئیہاید سب دن وال تم حقوق تو تم ذمہ داری نخوال نسمز خوز رب کائنات یوتا تمس رب اس خوصنک حق شئی امس مینز بائش قرآن وانن نکا پت چھے گوڑنی زمداری آشروہن بالمعروف نکا باد کرز احسان امس پنگر واجنی سویت امس ست کرز حسن سلوک ان سمیانی بائی گمان کرک منی نوکرون گر منی خادمہ گر منی کم کرن واجن گر اگر چمیانی بینی منز گسن یم صفت تی آسن یہ گس گریچ کم تی کرن یہ گس لیون تی ڈون تی آتمز چن کنی قسم کاب مگر نکوک مقصد یہ سمجن کہ شاید چھز میں نکا پات یہ کود اسن بطوری خادمہ نیون بطوری نوکرون نیون گر امس شاندرم کم تی کرن نبرم کم تی کرن نانا قرآن وانن آشروہن بالمعروف میانی بائی میانی امز بین سید کرز حسن سلوک میانی بائی میانی امز بین سید کرز احسان یہی چی حکم دیون قرآن مجید یہی چی حکم دیون صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احسان کرزے مزگر واجنے سے حدیث کے الفاظ یہ زنچو امز حج لڑکان نشپد کرن امز تلزو حجر سی پاید یہ ناسا گیسون سیود اگر سیود یہ سیون کارن اچھو خطر آتی خود یہ ہے کہ فٹت کھوڑی آتھ اندر لہذا کرزے تلزو حجر سی پاید امز آسنو کمزوری تھی کہ مگر خوبی تھی آسنے سے امز خوبی وچھت سیو امز کمزوری کرن نظر انداز اگر واللہ سمہ واللہ اگر آزتی قرآن و سنت کے نیمن نصوصاً پیٹ عمل
كري مرد والله العظيم زهت گسن سانن گرن من فتنه ت فساد زهت گسن سانن گرن من جگڑ نہ گئ زہ لڑوئی نہ گئ زہ تناس نہ پی تھانن پٹ مسل نہ پی کوٹن پٹ مسل ربن عاشروهن بالمعروف میانی بائی چ پٹ چھ گڈنی ذمہ داری تو گڈنی حق امس میانی بن سیت کر ز احسان ینا لوڑ تھ اک اتس مس ینا زیوی پٹ تیزر تھ وک ینا سختی کرک شدت کرک امس ہمشیرس سیت تو سلوک کر ز یوت سلوک گرواج دن سیت کرن ہوس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گواہی دیون امت چ موج حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تم کرن بیان دپن بس ساسن بان ماجن پتوس تشریف اشرفن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسمن عائشہ بیسا پتھر ول پانی دی بان ماجد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ امت چ موج کرن بیان دپن بس بیز اوقاتن حجر ساسن ڈون معصوم آسن کے سبب بس تھکاوٹ گسن شکار میں اسمن عائشہ ول سبیا پتھر قرار پانی دی حجرس ڈوت محمد رسول اللہ آز کس مرد دیون گھر واجن بان چلت حجرس ڈوت اگر آز تی مرد ات نبوی اصولس پہ عمل کری ونیو واللہ چھو زاں گسا لڑائی جگڑ گسا زاں یہ چھو مرد دپن یہ چھو ایب میں آنی خطر بکرا گھر کم بچھالا بان بدیما گھر واجن ڈوت کائناتک رہبر اعظم افضل البشر انبیاء نون سردار سردار سید الاولین والآخرین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گرواج نی دیون حجرز ڈوبیت مولانا مبارکین من اوئی ات اخلاق استات کردار اس کرن تعریف دون حجرا سڈونس نالان شرنس گر کام کرنس قربان لگہاس ات کردار مبارک شب زو قربان شبسنس حجرا سڈونس نالان شرنس گر کام کرنس قربان لگہاس علی فست حیاس میمست دالس حرفس حرفس قربان لگہاس یہ تو ہوت مولانا مبارکی ون رحمت اللہ رات کت وتنس تہجد پرنس اس وقت ماہ رمضان اس ون چھن لے پھی تراون اس یل ماہ رمضان اس وقت اللہ تعالی ہس تو منت شاید ون چھن از لے تراون یل مسجد مز از شواسن اخ امام بے شواسن بک اس تھکن اس سست تی ولن نال کہالت ولن نال امتش موج کرن بیان دبن روتلی اوس بیدار گسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ مصلی پنن بشاون پتہ طویل کرن قیام طویل کرن رکوع تو سجود حالت اسی گسن پائے مبارکن اس ورمی مبارک کھسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کرے کس موقس پہ ڈرز کر میں واس پنن زو قربان تو یہ کیا جی چھون پنن پان یوتا مشقت اس منستراون یا رسول اللہ نہ دہلی آرام نہ روتلی آرام پائے مبارکن چھوار میں مبارک حسن میں انو خواہشہ تو چھکنا یسن بگو سس رب سن شکر گزار بند بنن اگر یسن چھک تل دی شکر گزاری کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس رب کائنات سس پتہ دعا کرن اس دعا اس فرصت دبن اس اللهم انت الغنی ونحن الفقراء ای میانی رب بادشاہ چھکسوئی ہوت گنی چھکسوئی ہوت گداگر چھو محمد الرسول اللہ فقیر چھو محمد الرسول اللہ اش دبن اکھ چھ اس بیت شکا رسول کریم صلی اللہ علیہ وسلم رب اسمان رب گنی تو بادشاہ چھکسوئی گداگر چھو محمد الرسول اللہ مولانا مبارکی ونن رات کت وتنس تہجد پرنس منگ منگ کرنس
ميمس قربان لغاس ميمس تهيس ميمس تدالس حرفس حرفس قربان لغاس امت موج کرن بیان میش ڈوبت تی دیوان صرف نو ڈویتھیوت دپن بیز اوقاتن اس میں آسن آرام اومت شام پتیل پنن گر تشریف حسنن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس وچن آرامس ام پتو ساسن شام گزا تیار کرنے اگر یتی مرد شامن تھکت پھکت دکان پر زمین پر دفتر پر پتونس گھر واجن میان سردار میکاسا پیاز نندر بطرود رننے سانن گھرن مز روزے حالاتی وشو کرداری مبارک اخلاق مبارک رسول کریم صلی اللہ علیہ وسلم بایا یہوی شی کردار اپنا انہم اس میں آنے بین سیتھ یم وی اخلاق شی ہم اس میں آنے ہم شیر سیتھ پیش یشی حق اگر یہ حق نخ ولت رب چھی ونن ولا تموتن الا وانتم مسلمون قوت گا سیخ مینی شی واپس رب چھو پسند کرن یلی واپس یک مینی شی رجوع کر یک میکن سکو سکاسن میون فرما بردار نا فرما گو سکناسن امتش موج کرن بیان یلی شام پتے ویز گرانن تشریف میش وچن آرامس میش نکرن بیاداری پانیو سوٹ ماندن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانے سوٹ کرن تیار یل سوٹ اس گسن تیار میں اس کرن آلو عائشہ بیدار گس سوٹ توی تیار کرد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس گرواجنن ست احسان رسول کریم علیہ السلام ست صرف نسا عائشہ رضی اللہ عنہ ستی یوت کیا یہ عائشہ کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دپن میں اوسن زہت من گرواجنن پر رشک گسن یم زندہ آس یز گرواجن یم دنیا درمتس امت چموج سیدہ طاہرہ صدیقہ حضرت خدیجہ تل کبرہ رضی اللہ دپن تم اس پر اس میں رشک گسن حال آئیں کہ سہس یم دنیا درمتس پترسک امت چی ماجہ عائشہ رضی اللہ عنہ سے کیا جو سیتے میں اس پر رشک گسن امتش موج کرن بیان دبن یل شام پت گرس تشریفن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر خوش آسے ہیں میں اس روئی کی کیفیت تلی فکریت دارن میں ان گھر بول چو خوش گھر واجن گسی سی نبز شناس آسے امیز گسی پنیز گھر بول سن نبز تگن پرزن آون امیز گسی سن مزاج تگن پرزن آون امتش موج کرن بیان اگر خوش آسین میں اس دوری ترن پکری ام پتیل اندر ایسا سن گرنو کلام کی اس کرن ای عائشہ کا اشمین خدیجہ زندہ سن از بائی حس پنن یہ خوشی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کن دو اس گمگین آسن عربی کے اس بڑا سخت حالات کن ساتھ اس کا ہم آتنا ان دل مبارک اس تکلیف تے ازا پتہ اس گمگین آسن شام پتیل گرو اسے ون میں اس ونن عائشہ کاش مین خدیجہ زندہ سن از بائی حس پنن یہ گم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو تو اس خدیجہ رضی اللہ عنہ سے محبت مرن پتی من سے یل عید الاضحیٰ اس واتن قربانی ہنس عید اس واتن پتہ اس قربانی کرن وول جانور ذبح کرن امس اس ونن ای ذبح کرن والے ای جانور قربان کرن والے یتھی جانور کرہن قربان میانہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سندن سہلین تزماز منز گڈنک حصہ یہ اس مرن پت امس گھر واجن سے تعلق میانس بھائی سا ون چشے ذمہ داری اور یہ ذمہ داری نخوالنس من ربس کھوچن امس میانہ ہمشیر ست کرز احسان تو حسن سلوک یہ شے اک ذمہ داری بیاکھ ذمہ داری ام سند نانو نفقو کرزے انتظام یہ پان کھک تہ کھزن یہ پان چکھ تہ چھ یہ شو حدیث کرمت بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم سمرد چھ کھائن چھ چھ خیانت کرن سمرد پان کھے نبر کن نان تہ کباب پان کھے جدید قسم کی وازوان نبر کن گھر واجنے دپ سکر ہاکس پیٹ گزار سبزی پیٹ گزار منہ کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کشیر ہندو مسلمانو بوزو کن خولت یہ حدیث کے الفاظ فرموک مردس چھو حکم یہ پان کھے تکھائی گھر واجنے یہ پان چھے تکھائی گھر واجنے اگر پان سے نو پوشاک امی شو حکم گھر واجنے تین زنو پوشاک یہ چھو مردی من پان ریسٹورنٹ پیٹ کھیت ہوٹل پیٹ کھیت گھر واجنے دے پن ولد سے کراز گزار ہے پانی من مشروب چھے تمیز دے پن سکر گزار ہے نارمل تریش پیٹھے پ
پانس کال اکھ سوٹ صبحن بیاکھ سوٹ گرواجن دپن چشی وری اس پٹھ یا اکھ سوٹ ات پٹھ کرزی گزار یہ پان کھکتی کھزن یہ پان چکتی چزن یہ پان لاگک امس تین زنو پوشک اگر پانس ولت یہ حکم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس نے نانو نپکی چھ ذمہ داری امس نے احترام کرزی امس تھزی شفقت امس تھزی محبت یمین بنی چھ ونکس پنس کبیل استراون پنس عیال استراون پنن والدین انتراون پنس رشتس پنس عیال استراون پنن خصوصا ماحول تراون امس شاخ نو ماحول پیون چنس گرس مز اڈاپٹ کرون اور سو ماحول اڈاپٹ کرنس من چھ کن سات امس ایڈجسٹمنٹس وقت تہ لاگن سو وقت دیزے صبر کرزے تات پیریڈس مز اکثر چھ مردن یہ مسئلہ یم سات مین بن چھ بیس گرس مز گسن تمی گھرک ماحول چھ ہم سن گھر کی ماحول نش مختلف آسن ام بمیانی ہم شیرن چھ آسن پنچ وری ترہ وری کن گرس مز کڑ مت تتک ماحول چھ مختلف آسن چانی گھرک ماحول چھ مختلف ممکن چھ سو ماحول اڈاپٹ کرنس من چھ امس تھوڑا وقت سو وقت چھ امس دیون سو وقت چھ امس دیون اچھ علماء فرماون دپن یل زمیندار چھ تھجوان بناون اچھ تقریبا یپر سری تھجوان چھ نس بناو یہ زمیندار چھ تھجوان بناون یہ چھ بیول تراون تھجوانس مز کژن دون چھس تھاون پنچن پٹھ ترہن دون ترہی دوی چھ اتھ تھجوانس پراٹن یہ چھ یہ تھال کڑن نیبر امہ پتہ چھ یہ اکھ کل روون کتہ زمینس مز پتہ یل ژور پانچ دہ گھن یہ زمیندار چھ زمینس پٹھ گھن یل اس تھی گھن بیز اوقاتن چھ باسان یہ تھال کھس نہ کی دزمت چھنا کمزور باسان یہ زردن یہ تھال باسان یہ کھس نہ مگر یہ زمیندار چھ بڑا صبر تھاون دہ پندہ دہ بعد وچھن ام تھج چھ آسان پنن بہار یہ مثال چھ امس کوڑ مہنی سنز مثال امس میانہ ہمشیر سنز مثال ام میانہ بن چھ آسان ام تھجوانک پٹھ یت پٹھ یہ تھجوانس مز یہ تھج کل چھ ترہ دہ یا پنچہ دہ گزارن ام میانہ بن چھ آسان مال سندس گھرس مز پنچہ وری ترہ وری گزار مت ام پتہ تھائی ہا زمیندار اتھ تھج کلس اتھ تھجوانس مز مگر زمیندار چھ زانن اگر مے یہ تھج کل اتھ تھجوانس مز تھو یہ دزہ کیازہ تھجوان چھن امیک اصل ٹھکان یہ کوڑ مول تہ کڑ ہین امس پنس کرہن مز کس حصس پنہ گھر نیبر مگر امس کوڑ مالس چھ پتہ میانہ کوڑ چھن یہ تہ اصل ٹھکان یت پٹھ زمیندار چھ زانن یہ چھ بیس کرن حوال زمیندار تلن اتھ تھج کلس کرن زمینس حوال ام پتہ چھ اتھ تھج کلس یہ ماحول اڈاپٹ کرنس تھوڑا وقت لگن مگر زمیندار چھ بڑا صبر کرن اگر زمیندار صبر کر یہ گھس ام سن سری محنت ضائع زمیندار چھ صبر کرن یہ دہن پندہن دہن برداشت کرن تھج کل چھ زردن تھج کل چھ ژمٹھن تھج کل چھ کمزور تہ باسان بظاہر باسان یہ کھسی نہ زمیندار چھ صبر تھون یہ آب ہن تہ تھون برقرار یہ کھاد ہن تہ تراون یہ ات گوہ ہن تہ تراون دہی پندہ دہی بعد یل یہ زمینس پہ گھن ام تھج کل چھ آسان بہار یہ کردار چھ امس میانس بھس اپناون ام سن والدین اپناون اگر والد صب یت چھس پتر یت چھس مام یت چھس تم بوزن کور زانت نیہن کور ہن قدر کرزوس سو احترام کرزوس صبر تھزو یتام یہ تہس ماحولس مز ایڈجسٹ گھس یت پہ یہ تھج کل ہائی بہار یتھ پہ ہائی تہس گھرس بہار ان شاء اللہ اکثر چھ جلد بازی تو اجلتس کم ہیون یہ پیریڈ چھ ہیکن بیز اوقات مرد چھ ہیکن سمجھت کی نتیجہ چھ نیران فساد چھ گھن کالن نکاح صبحن چھ طلاق گھن مے تہ کر وارہ نکاح ساسن مز آسن نکاح کر مت اس بروہ کن تہ آئی کی مسائل تھی کال کور نکاح دہی دہی بعد گو طلاق کال کور نکاح ترہی دہی بعد گو طلاق تھوڑا گھس صبر تھاون تھوڑا گھس صبر تھاون یل مرد صبر چھ تھاون انشاء اللہ یہ کور چھ بہار ہاون میانہ بائی چھ ذمہ داری امس کر زِ عزت تہ احترام امس ست ورتز شفقت امس ست ورتز محبت یت پٹ پنن گھر واجنن ست محبت اوس ورتاون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم روایتن مز چھ منز اسہ ونن عائشہ عائشہ رضی اللہ عنہ مے ست کر کھا دوڑ ہند مقابل وچھو کردار مبارک رسول کریم صلی اللہ علیہ وسلم مے ست کر کھا دوڑ ہند مقابل عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن ابتدا مز اس مے جسم ہلکہ پتہ اس دوڑ ہند مقابل کرن بس برو بس برو گسن بس دپن مے نہ ہیک نا مقابلس مز ہارن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن طویل مدت گزرے پتہ یل مے جسم باریک گو مے گوبیو جسم اک دوہ سفرس مز صحابہ ست صحابن فرموک تہ پکیو برو سری صحابہ ترائک برو مے فرموک ژ رک عائشہ رضی اللہ عنہ بہ رکیس
يل سوهابا وارا برو پيك مي فرموك يا عائشة آزما كرك دوار مسي سبحان الله آزما كرك دوار مسي مي كور عرض سوهابا آز شب بتي فرموك عائشة تم دراي برو سما كرك دوار دبن مي كور عرض آهنز اگر تو يسو اس کرو دوار دبن يل دوار تجك آزو گو دواري مز برو محمد الرسول الله صلى الله عليه وسلم يل دواري مز گئي برو دبن پات کن پیر تتبسم کرو سٹھا زادو اسوك ام پت فرموك عائشة ام برو سوك سو دواري مز برو گسن آزو گو دواري مز برو محمد الرسول الله يا سگو سوا سوا برابر برابر گو ام برو گئي اكس برو آزگو سي برو يو هاي محبت چه مزگار واجن سوا يشي حق ميانه باي يشي زمداري ميانه باي يه زمداري نخوال نس مز خوز زورا بس رب شيون اگر خوز سخن ولا تموتن الا وانتم مسلمون سار نشيس رجوع کرون كمس کن اخرس رب شد اپن يلس رجوع کر اك مكون فرما مردار ايگو سخ ميو ناسون نا فرما گو سخ ناسون ام پچو ميانی بینی وان نئون سي تز خيال سي خوز زي الله تعالى سيوتا تمس خوزنو خاک شي خاندر پتن نکا پت چھے امس خاندار است این سے پر تکیا ذمہ داری آئیت تم ذمہ داری نخوال نس من چھ مین بن ست کھوتن اللہ تعالی اس چھ شے بڑ ذمہ داری خاندر پت پس صالحات قانتا حافظات للغیب سگ سگ فرما بردار امس گھر ویلس اس سگ سگ مکمل فرما بردار امس گھر ویلس اس چشی حکم آمد کرن گرویل سند فرما برداری ہند اس معاملس من چاوی ون چشین ربس علاو کنس سجد کرنک اجازت مگر اگر شریعت کنس سجد کرنک اجازت دی ہی تلوین ہی شریعت سکر خاندارس سکر خاندارس سجد سکر جی فرما برداری امس پر نس خاندارس اور فرما برداری ہند اس معاملس من تھزی خیال مین بینی اگر نفلی روزن ہند احتمام چک کرن اگو فرض روز بیاگو نفلی روز چندروار ہند روز برسوار ہند روز ایامی بیزک روز شوالک شہ روز یا ذل حجیک روز یا یوم عرفوک روز اگر ہمن نفلی روزن ہند احتمام چک کرن یہ خاندار دپی ای مین زوجہ بدمین نفلی روز تھونس اجازت حالانکہ بظاہر چھ روز تھون عظیم عبادت اچھو اجر اچھو ثواب مگر گھر وول ون پن خاندار نے بسین دیون مین زوجہ نفلی روز تھونس اجازت نبی محترم صلی اللہ علیہ وسلم فرمو گھر واجن کرے سات راز دپس نہ بو تھو چان اجازت ورائت نفلی روز رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو گھر وول سن اجازت ورائت نفلی روز یت لکھس نا فرمانی مز رب کائنات روز تھائی رب سن خاطر گھر ول سن اجازت ورائی نا فرمانی مز لکھس اللہ تعالی ادچن کتھ سین بن نیر صبح بازر تو پتہ پھر شام توڑ واپس گھر ولس آس تمس آس پائی گو میانی بن ذمہ داری امس حق نخوال نس مس ربس کھوچن امس مکمل فرما برداری پنس گھر ول سن پنس عزت روش کر پنس گھر ول سند غیر حاضری مس پنس گھر ول سندس مالس روش کر پن بچن تربیت کر اور پنس گھر ول سند والدین ہز فرما برداری کر تہد عزت احترام کر گھر وول سند رشتہ داروں ہند عزت احترام کر گھر وول سند غیر موجودگی مز گھر وول سندس عزت روش ام سندس عزت دفاع کر یہ حق امس میانی بینی اور یہ حق نخوال نس من شس اللہ تعالی رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو سلاسة لا يكلمهم الله يوم القيامة ولا يزقيهم ولا ينظر إليهم ولهم عذاب علیم تر اشخاص آسن قیامت کے دو تم اللہ تعالی نوش تمن کن اللہ تعالی نکر کلام تمن سن اللہ تعالی نکر تمن پاک تہند خطر آس دگ تلن ول عذاب تر مز ونک اخ خاتون ست یس نفل تہ پڑھن آس تہجد تہ پڑھن آس فرائض دن ہن پابند تہ آس مگر فرما بردار آس نہ گھر وول سن عبادت سر فرائض سری زائے سنن سری زائے مستحبات سری زائے نوافل سری زائے امس میل کہین عند اللہ ام سن خطر دگ تلن ولا عذاب گو میان بنت ام چیز خیال تھو یہ اک آیت دویم آیت اختصارا ون بہ دویم آیت چھ سورہ نساء گڈنچ آیت ربنا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء اللہ تعالی فرمان لوکو اللہ تعالی اس کو چھ یم ربن تو ایکسی مال استماج نش پد
ییل مانا چھنا ظاہرا ام ایت تو کوشن دپن یت کی ات ایت اس نکھ سے تعلق مگر وشو تعلق کیا چھ رب چھ مینز بہ اس ونن مانی ہم شیر اس ونن تو شو مول تہ کونی موج تہ کونی مول چھ اس سارنی حضرت آدم علیہ موج حضرت حوا علیہا ییل مول کونی موج کونی تل ہز منو پت کت روز فرق ذات پت کت روز فرق کرہنیش تہ سفیدچ پت کت روز فرق امیری تہ غریبی ہن پت کت روز فرق رنگ تہ نسلچ پت کت روز فرق ذاتچ تہ پاتچ یہ ساری فرق یہ ساری ڈسکرمنیشن کر اسلامن ختم یہ تفریق کر اسلامن ختم اسلامن ون امیر است خوج است وقت کس تو غریب است تو ہا سو چھ مول کنی موج مول کنی موج کنی یل اس مول تو کنی موج تو کنی تیل کت گئی امیری غریبی ہنس فرق کرہنی سفیدچ فرق یہ نا نکاح بعد یمن چیزن پہ تفریق کر یت پٹ گھن سنس معاشرس مس پہ کورین پام دیدی زن کر ہے مالکہ سوز یور گڑین لدت مالکہ سوز یور گاڑین لدت کیا سوز ہی مول جون ام سند مول ام سند کیا سوز ہی کور دس نے ام خود کیا دی کرہن مازک حصہ دت نئی بی کیا دی پہ سان غریب کورین پامو ست زد کر سے کیا ون تھوڑ پھلان چیز اونت پھلان چیز اونت ژے کیا ونو توڑ اللہ بچائن پچ سخت الفاظ امس استعمال ون کر رب دپن ہے امیر است مول سوئی غریب است مول سوئی سفید است مول سوئی کرہن است مول سوئی خوج است مول سوئی گام قسم اس کمزور است مول تو موئی سوئی گل مالس ماج ہندس ایک سندی مالس ماج ہند اولاد تیل کت روز فرق اگر مالس ماج بچہ ٹور آن تمو من کمزور آن تمو من قوتس مز آلس ماج ہت برابر آن برابر آن گو اسلام کر امی آیت ست سی تفریق ختم تریم تو ثورم آیت یت مز رب ونن یا ایها الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا رب دپن قول سدید ونو بے کھوچو اللہ تعالی ہس بے ونو قول سدید گو پوز کلام ونو پوز کلام چھ یی آج کل یہ سان نکھن من کرن چھ یون گیون مازرات با بانگڑا پوچھ ترامی شہ ترامی اچھن کنے اجازت اچھن کنے دلیل از قرآن از محمد صلی اللہ علیہ وسلم مازرات است کو دلیل اختلاط مرد و زن است کو دلیل گون است کان دلیل باج واین است کان دلیل کام دے پو بدیم ہو والله شو اپز ونن والله شو زندگی سو سو شو اپز ونن تہی تہ شو گمراہ کرن پان تہ شو گمراہ گس اد گون شو نہ کان دلیل اد بانگلہ شو نہ کان دلیل نسن شو نہ کان دلیل مسلمانو تہ کیا رو یہ کچ سون تہذیب یہ کچ سون روایات یہ کچ سون کلچر اسے دت پنن اک تہذیب اک اسلام سو تہذیب یہ رو وس تم روایات یہ رو وس سو تمدن یہ رو وس یہ شون سون تہذیب یہ شون اسلامی تہذیب آج کل ٹینٹ ایون سجاونا کوڑی ایون ان مرد ایون ان دعوت اس پہ پچھ ایون سو خسر ان خسر تی جو رات اس گیون مرد تی گیون زن تی گیون مول کرن کوڑی سی جھکٹ کوڑ کرن ماج سی جھکٹ انہا للہ و انہا الی راج یہ سنس ماش رس کیا بینے اشو زوال چھنا وینکس امی زوالوک سبب چھ اس پین پانے ما اصابكم من مصيبه فبما كسبت ايديكم ويعفو عن كثير يستحي پر مصیبت چھ ایون یہ چھو تہ پنن اتھن ہنس کمائی بے حیائی وچھو کوتا بے شرمی وچھو کوتا ام کھوت کیا نیری حیا ہس جناز مول چھو کوڑ سے ٹھکٹ کر ام کھوت کیا نیری حیا ہس جناز نچو چھو ماج سے ٹھکٹ کر مو چھو کوڑ کرن اپریشیٹ کوڑ کوڑ چھو ماج کرن اپریشیٹ نچو مالس تو مول نچوس خسرو چھو گیون آسن سری چھ آسن دپن ہتا یہ راتا آسن مزہ گسیون اللہ تعالیٰ کرنیو خیر اللہ تعالیٰ کرنیو خیر بعض اوقاتن باسان کہ یتھن مجالسن پہ گھس نا اللہ تعالیٰ سن غضب نازل اللہ تعالیٰ سن غضب اس نازل چھن شریعت یمن چیزن اجازت دیتمت بالغ بچی نیری نیری گیونی بالغ بچی نیری نسنی امس نئی اجازت اگر نماز مز امام سور گھ غلط امس زن نئی اجازت زور سبحان اللہ ونس امس کت دی شریعت اجازت سب نیر روتل تہ پتہ گیو ٹینٹس مز وپر مردن تو وپر زن تھی کت دی شریعت اجازت گو قول سدید چھ نکاح کرو سادگی سان کم از خرچس پہ ہاو باو کرو نکاس مز ات نکاس مز کر برکت بیان جناب محمد رسول اللہ یت نکاس مز سادگی آس ہاو باو آس یت نکاس مز سادگی آس ہاو باو آس نکہین یت نکاس مز تھکو تھکا آس نکہین تھکو آس نکہین ات نکاس مز برکت
سانے نکھان منچ برکت ہی ختم کیا جائے شہاو باوتے سانے نکھان منچ اسراف تے سانے نکھان منچ فضولیات تے اشن نکاح ویز غریب کی سال دن ویز 5 17 7 ٹائم دمو غریب کی غریب چھ تم ساتھ ہم ساتھ محلک زوٹ چھ اسون محلک متول چھ ایون مسجد ہن متول چھ ایون دپن مسجد من چھ 7 روپے امامس امام پھڑ 7 روپے دیت دمو چھ چند چھم چھڑ کی چھمن پتہ چھ یوہی صاحب لچھ بود روپے سنن پھان کرت یلمس خاندرس پٹھ خرچ چھ آسن خسرن ہز خسرن گیون والن چھ لچھ بود روپے دین ایون محل امام چھ ترہن دھن پڑھناون نماز بی پڑھناون چور جمعہ اگر کان گزری جناز تے پڑھن یوہی اگر محلس مز کنس خاندر آس نکاح تے کرن امس چھ 3000 روپے ریتس خسرو چھ ایون گھنٹس یہ چھ نیون لچھ بود روپے یہ چھ ماج تہ پتہ جوش انن یہ چھ مالس تہ جوش انن تم تہ چھ پتہ ساس بود روپے امس محل امامس چھ 7 روپے دین خاطر تیار آسن پوز ون زو یت معاشرس مز زنا امام ون زاد کن خسر زین زاد اوے چھو تہ وچھن جوانوں نے مزاج کیا چھو آز آنز وچھن چھو تہ سوشل میڈیا ہس پٹ ساری چھنا خسر بنے امت ساری بنے خسر ہوتی اڑ بنے گیون ول اڑ نسن ول اڑ گئی پاگل اڑ چھ وت وت پاگلزی کرن یہ پاگل پنک جوان کیاز گو شکار ات چھ وجہ یہ ہوئی یل نہیں یت علماء ہندس طبقس قدرے چھ امامن کا قدرے چھ دیندارن کا قدرے چھ دیندار چھ یت بس یل ناوی چھ ول لکھ بنے امس مولوی ناو چھ اب بنیومت مولوی چھ اب چھ نظر وچھنے یون انز من زنا علاقس من زنا خسر زیادہ گیون ول زیادہ مسخر زیادہ مولوی زین زیادہ تیل اس علماء ہنز کثرت آسن تل حض ون تو یت علاقس مز کتن چھ عالم وس تو پہلگام پٹھ بون کن برابر شہر تم تر تو تہ نظر مے چھ باسن نز کہن جائن گھن اس کی عالم نظر تقریباً چھ مے باسن تمی کیلبرک عالم چھن اس ون یت علاقس مز نظر گھن کت بنن لوک عالم یل نو علماء قدر چھ گو قول سدید چھ یی قول سدید چھ نکاح بناو سادہ نکاح کرو کم از خرچس پٹھ کم از خرچس پٹھ کرو پنن نکاح اسراف کرو نہ یت مز اس اسرافن کھیمت دپن محلس من چھ پھلن میون ہمسائے ام دی دہ ام مر ژور کٹھ مے چھ مارن ٲٹھ کٹھ ام دی ژور ہتھ ترامی مے چھ دین شہ ہتھ ترامی پتہ مے طاقت ٲستن یا مت ٲستن یہ چھ مرد پانس قرض کھاڑن یہ کنی زمین یہ کنی زیون یہ کن پنن پراپرٹی مگر خاندر چھ امس خاندر چھ امس بڑے آئے دن کیاز یہ چھ دپن مے روزنت پام رشتس مز تہ ہمسائے مز شمی اسرافن کھیمت چھ خالد ونن اسراف فضول خرچی سانن گرن اندر باس غریب چھ ہمیں سات یم سات مسجد متولی 7 روپے مگنے درس گوک متولی 7 روپے مگنے یم سات چھ نس غریب آسن اسراف فضول خرچی سانن گرن اندر باس اس بوئی بس چھ شیطان اد تو اتی اس مسلمان شر اس کرت چھ زولان اد تو اتی اس مسلمان پس پوش حدیث و قرآن اد تو اتی اس مسلمان اس مسلمان چھو پتہ رومت کیا چھو اصل خالد عقید و اعمال دشوئی گمت چھ پامال اخلاقی بگاڑ عقیدی بگاڑ عملی بگاڑ اس چھ مسلمان خراب گمت واللہ رسول کریم صلی اللہ علیہ وسلم کریو اک بہترین معاشر تعمیر اس سن یہ معاشر برباد کرت سورے پنو کرتوتو پنو کردارو پنو عملو چھن اسلامی معاشر تباہ کرت خالد عقید و اعمال دشوئی گمت چھ پامال دینک چمن چھ ویران اد تو اتی اس مسلمان پس پش حدیث و قرآن اد تو اتی اس مسلمان اے مومنو ربس کوچو بے ونیو قول سدید یصلح لکم اعمالکم تہنز عمل کر اللہ تعالیٰ درست تہنز کام کر اللہ تعالیٰ درست یغفر لکم ذنوبکم بے کر اللہ تعالیٰ گنہن تہند اللہ تعالیٰ کر سن گنہ تہ معاف ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما یس رب سن معنی بے رب سندس رسول علیہ السلام سن سوئی لبی فوزا عظیما بڑ کامیابی یس ون بہ حض کرہا خاندر اسلامی طریق مطابق مگر ماس ما مانہ پوت ما مانہ یس دپ بہ مان پفیون تو ماس ہون بہ مان ہمسائن ہند یم ونن خاندر چھ شبن ونون ست میت چھ شبن ود ود ست یہ قرآن تو حدیث یہ کشرو پانے گوڑمت یہ دین کی یہ دین
يس يواني بمان ماسي هند پاپی هند پترس هند رشدارن تحمسان رب دپن سوشن کامیاب کامیاب چسو يس ميون مان تمنس رسول سند ماني الله تعالى دين بوزت عمل کرنو توفيق الله تعالى تين توي سيرني پن سفازت سندر است تين الله تعالى پن سفازت سندر يت پن زن توي سيري شو زانن ازوس ده شوال 1473 هجری 30 اپریل 2023 بروز اتوار بعد نماز عشاء جناب غلام قادر وانی ولد غلام حسن وانی يمزن هر دو اکڑ اسلام آباد سندر چروزن هندس دولت خانس پٹ سپز مجلس نکاح منعقد یزن اصالتن اس اتندرسو نا کیہ یمس سر پیامس منز مہراز ونن عاشق حسین وانی ولد غلام نبی وانی یمتش ہر دو اکڑ بستی اندر روزن سنس برادر برادر محترم سم اور سوت اس غلام نبی ڈار ولد محمد خلیل ڈار یم چتری اللہ سندر تریل سر غفاری روزن سیف الدین وانی ولد غلام محمد وانی یمش ہر دو اکڑ مٹن سندر روزن یہن میں ناو ہت بنفس نفی شیتی موجود الحمد لله يسمى من كوها اسم سيسور في عامس منش مهرين ونن مفرودا جان دكتور غلام قادر واني يمش هردو اكل سندروزن ساني من كوها سنترفين وكيلي من كوها اس آفتاب احمد واني ولد غلام قادر واني يمش هردو اكل مطن سندروزن يم واتن مياني هم شرس رشتكين برادر تيهز برادر واتنس سنس وكيلي من كوها سم شاهد شاهد اول شبير احمد واني ولد علي محمد واني يمش هردو اكل مطن سندروزن شاهد ثاني اس افتخار حسين ريشي ولد غلام محي الدين ريشي يمش سري غفار سندروزن يهند من ناو يهند بنفس نفي شيء موجود سريشه موجود وكيلي من كوها سن طرف من كوها سن طرف يم وكيل وكيلي من كوها شولي من كوها ش آفتاب احمد واني تم گسن کھڑا اشفاق احمد واني جهاز يم وي عاشق حسين اشفاق چھ كريو كوركشن ات لکھو اشفاق حسين واني ها يوون تهندي وين ناو بس انا شو عاشق عاشق وليكوس ماروزي ياز اشفاق الف شين في الف قاف وانت يوتي انا ني ڈاکومنٹ انا اس شو پگا پاسپورٹ کا معاملہ دن وے ہکو نہ تھی پاسپورٹ چھ ات پٹ نیارا ہزار کارڈ اس کین چھن پرواہ نا کیا حس چھ اشفاق حسین وانی نا اشفاق اشفاق احمد اشفاق احمد وانی کر حسین دی کریکشن یہ کر پٹھم سور ایریز ایتن پتہ کیس بن کن سود اشفاق احمد وانی دراصل شی ویلڈ ڈاکومنٹ آج پاسپورٹ بن ات پٹھ چلو کریکشن کر اس لڑکس اس ناؤ اشفاق احمد وانی یم زن وکیل من کو ہش آفتاب احمد وانی تم گھن کھڑا تم ان برہ کن یم اس وکیل من کو ہا یعنی ولی من کو ہش اس تو شاہدن ہند موجودگی مز آفتاب سب تہ پرسن یسن اللہ تعالیٰ سند یسن ست رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریقہ ست مفرودا جان ڈاکٹر غلام قادر وانی ہر دو اکڑ مٹنس اندر روزن یہ نفس زوجیت آو تہند ولایت ست بخشن اشفاق احمد وانی ولد غلام نبی وانی یم ہر دو اکڑ مٹنس اندر روزن بعیود مہر 5,00,000 روپیہ 50,000 نقدی 4,50,000 بصورت زیورات اس یمو سوری وصول کر تو شو بخشن تو شو بخشن الحمد للہ شبیر احمد وانی ابتکار حسین ریشی صاحب کھڑا گسو تو روزو کھڑا تو شو دونوں ات پٹ شاہد بالکل حاضر تو شو شاہد ات پٹ تو شو شاہد ات پٹ الحمد للہ بہ پتھر یم سن نا کہ محترم چھ برادر اشفاق احمد وانی ولد غلام نبی وانی یم ہر دو اکڑ مٹن سند روزن شاہدن ہند موجودگی مز پرسن یسن اللہ تعالی سند یسن سوت رسول کریم صلی اللہ علیہ وسلم سند طریقہ مبارک سوت ولی محترم سند ولایت سوت دون شاہدن ہند شہادت سوت مفرودا جان ڈاکٹر غلام قادر وانی یم ہر دو اکڑ مٹن سند روزن یہ نفس زوجیت او تہند زوجیت سند بخشن بعیود مہر 5,00,000 50,000 نقدی 4,56,000 بصورت زیورات اس تو سوری وصول کر تو شا قبول کرن تو شا قبول کرن الحمد للہ غلام نبی ڈار صاحب سیف الدین وانی صاحب کھڑا گسو تو شا شاہد ات پٹ تو شا شاہد ات پٹ تو شا شاہد ات پٹ بارک اللہ لک و بارک علیک و جمع بینکما فی خیر بیشیت نکاس پٹ یہ سوری مجلس گوا تیز یہ سوری مجلس شیت نکاس پٹ گوا اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلیت علی ابراہیم و علی آل ابراہیم انک حمید مجید
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب آياتني خاسمز دي ذكر تباركت إميون بويت هزن سلامت إمين همشير هزن سلامت إمن كرز رزق حلال آتا باك رزق كرزق آتا أي ميان رب يمي هند بطن أولادي ينتم بنا